هوائن جي سرسراهٽ، بوندن جي ڇم ڇماهٽ، ڪڪرن جي ڪرڪراهٽ، کنوڻين جي جهل ملاهٽ، هڪ من موهيندڙ ساز جيان من کي راحت بخشيندا هئا ۽ دل ڪنهن مورڻيء جيان ان ساز تي رقص ڪرڻ لڳندو هو. ماڻهو اڪثر مون کي روڪيندا هيا ته او چري ڇڏ ٻاراڻي، طبيعت ناساز ٿي پوندئي. پر مان پنهنجي ڌن ۾ مگن بارش جي بوندون سان کيڏندي رهندي هيس. مگر اڄ ٿڌڙيون هوائون منهنجي من کي ساڙينديون آهن. هي بوندون دل مٿان ٽانڊا ٿي ڪرنديون آهن. ڪڪرن جي ڪرڪرائڻ کان خوف ٿيندو آ. کنوڻين جو جل ملائڻ جيء کي جهنجهوڙي ڇڏيندو آ. شايد ان جو سبب منهنجو هيڪل منڙو آ. چوطرف ماڻهن جو هجوم آ، پوء به هڪ عجيب خاموشي آ. مان اڪيلي ناهيان، مون ساڻ تنهائي آ. ديوارن جا ڪن ناهن، نه ته منهنجي سڏڪن کي ته ٻڌن ها نه. مگر ڪمري جي هيء دري منهنجي همدرد ٿي. جڏهن به مان اداس ٿيندي آن، مون کي سڏي چوندي آ، اچ نوان نظارا ڏسون. هي بي جان دروازو دل کي ڏيندو آ دلاسو، ته اچ نئين راهه ڏي مان توکي وٺي هلان. مگر تنهائي منهنجي من کي وڪوڙي چڪي آ. مان ڪيئن آزاد ٿيان؟ جڏهن هوا جو ڪو جهونڪو هن ويران ڪمري ۾ داخل ٿيندو آ، تڏهن هي پردا خوشيء ۾ لهرائيندا هن، ڄڻ مون کي بهلائيندا هن ۽ ديوارن جي اکڙيل رنگ جا ليڪا ڄڻ مون سان ڳالهائيندا آهن. ائين ڏينهن نيٺ ويندو آ گذري، ڏائڻ رات ڏنگڻ آ ايندي. پوء دجال جهڙو سناٽو مون کان آخري خواهش پڇڻ لڳندو آ. مان اڃا سوچن ۾ هوندي هان، تيسين خبر ناهي ڪنهن مهل انڌير انڌيريء جو ڪارو ڪپڙو منهنجي اکين کي پهرائي مون کي جيئري ماري ڇڏيندو. مگر هر صبح وري زنده ٿي ساڳيون عذاب سهڻو آ. ها.